يحملها. دونك سكيل في هاثان. دونك تاكيد لا بايلا خدمتي سقلينا كان. دونك لي فروي دو مير نكيني اشو تحواجم. دونك تفصل تتجطات تحمس ترضيع قارن الفلفل كان البابريكا وكذا شطح لا كانيل ان فايد لوريي معدنوس اتنوض السال وقد لي زانغريديون اي ابري تعقيت نزروديه اترابيت اترض النفس او ديبي النفس تجط بو غارنيتور باسكو رابي بيه تسوب ان سيترون دو بيرسيل ومن بعد ما الا تصرات كلك كروفيت وكد اسمي ساكن لي موليتو لي فروي دو مير دوكيمو مقارن لي فروي دو مير ابري داغن اتنوض اسميس دو مير غازنا مي وكادني فري صدير وكاد مهدره في لا غارنيتور. دونك اون فوا يحمس وين ترى ديك لي زانغريديون من فايد لوريي اسميس لا كاروت تكوب ترابيت ابري تدمض لا بايلا سوا شو اتشد لا بايلا لي فروي دو مير بليس لو ري. دونك كم كتخدمض تدمض ان بول دو ري. دونك ليكيفالون دو دو ميزور c'est-à-dire un bol une mesure de riz l'équivalent c'est-à-dire ترنوض pour deux mesures d'eau deux mesures. Après mais il a tout dépend du riz mais il est soit ترنو après شيطوح شويه dans la sauce. Donc une fois يحمس الكلي le ريني وتسترطا ذين اترض les deux mesures deux mesures d'eau pour le riz. صافي تزويرض دينا ترض بويون داخلو سقيني لا بايلا. دونك اون فوا تريض تفصلتني تريض ان كويس دو بولين غان بلون اترض هكا اتجط ذيوب هكا واحد 15 مينوت لو بولي 15 مينوت ديجا ادميتون ا موتي بري. ومن بعد اون فوا كو لو بولي ني داين افيك لا صوص ني لي ميزور. دونك ترض شطح لو بوافون ني مدني فاكولتاتيف لو واقيت كزمطون دي ترض دون الميلونج. ابري تدمض ان بول دو فروي دو مير ان بول. دونك لو بول ني ندوريغ سقلين لو بول هذا ان بول ترض دون لا صوص ني لي ميزور ني ترض دو. دونك باسكو ذا سقي لي فروي دو مير به هذا بونت مي ترض لو بول ني دو فروي دو مير تجط ذا نادي بشي طوح اونتر طون تدمط تي مركازيني انت تقرييض ميم البواسون ساعه شويه سمي سكن لا شير الفيليني دو le dos c'est ça le dos de lieu noir lieu voilà lieu noir هثانا واكي ذا تحمصت وحدس تتجط هدكوتي باسكو البواسون به يبوا واكي ديجا. ومن بعد اون فوا داين لي فروي دو مير وتعطينا راه ذبون ابري تدمض لو بوني دو روز اترط داخل الميلونجاكي لو ري دايوغ ثانا لو ري افيك لي فروي دو مير. دونك تجط اما تورض لو ري ني داين هادي يشوفيتو هادي يسويوك المرقاني هادي يسويوك. ومن بعد اون فوا كو يسوى المرقاني الكلي ابري تقرني ذاك تدمض البواسون الكومباس شويه كان لي كرفات نيتي مقرحانين وكنتي مشطح هذا غاض على حسب القسيم 200 غرام لي كروفيت وكذا لي فروي دو مير با سبيسيالمون فري زعما هذا غاض سيرجولي سا فا تريفينير موان شير. اون فوا فوالا الروز ني بوا ذاين يكاو تقارني طاكاس لي كروفيت ترنوتي مركازين ني بلوس فوالا البواسون ني هكذا واكي صحه هثان البولين هثان ان كويس دو بولي با فورسيمون ترض خلا ايه هكا صحه نون اون ميرسي الزول ما تعجبكم الوصفه ياكي بايلا اسبانيول. دونك هي كيما في البوس فوالا جيم.
دونك ارتيكلت النظام عاود نخدم الوصفات النظام. الي اوغوفوار، باي باي، سلام.